اسان ڪنهن جي هڪ ۾ نه ٻن ۾، اسان ڪنهن جي ٽن ۽ چئن ۾، اسان ڪنهن جي نه پنجن ۾ نه ڇهن ۾، اسان ڪنهن جي ستن ۾ ۽ اٺن ۾، ۽ نه نون ۾ ۽ نه ڏهن ۾، ۽ نه يارهن ۾ ۽ نه ٻارهن ۾. ڀاء ڪهڙا حال آهن؟ واهه ڙي مور واهه. اوهان ته فنڪارن جو نالو ئي خراب ڪري ڇڏيو آهي. ڏاڍي تنقيد پئي ٿئي. مون کي عزت ڏني آ ته هن رب ڏني آ. اوهين رڳو تنقيد ٿا ڪيو ڇو؟ اسين تنقيد ڪنداسين نه. ايڏو بي سرو ڪير ڳائي ٿو؟ ماڻهن کي ڄاڻ ڪونهي. توهان کي خبر ئي ناهي ته مان ڪهڙي ڌن ۾ ڳايان ٿو. منهنجي رڌم ڇا آهي؟ هاء هاء. سڌي سئين خبر آ. تو وٽ نه ڌن آ نه رڌم آ. ڪهڙي ڌن ۽ رڌم جي ٿو ڳالهه ڪرين؟ توهان کي خبر ئي ناهي. توهان کي خبر ئي ناهي ته راڳ ڇا هوندو آهي. ها توکي ڏاڍي خبر آ. اهو ڪلام آهي. اسان کي جي هڪ ۾ نه ٻن ۾ ۽ نه ٽن ۾ چئن ۾ اهو ڇا آهي؟ ڏاڍي تنقيد آ. نه اهو ڇا آهي؟ اهو ڇا آهي؟ سنڌ جو ماڻهو ڏاڍي تنقيد ٿو ڪري. تون هي انگ پيو پڙهين ۽ اسان کي چئين ٿو ته منهنجو جيڪو راڳ منهنجو سر آهي ۽ راڳ آهي تون انگ پيو پڙهين. توهان ڏٺو هوندو توهان توهان جي به عمر آ ماشاءالله اڄڪلهه سنڌ ۾ جيڪي ٻار آهن نه انهن سڀني جا انگ تقريبن ڪچا آهن اسان جيڪو ڳايون ٿا ٻار ٻڌن ٿا ۽ هاڻي تون جنهن به ٻار کان پڇندي هو انگ توکي پڪا ٻڌائيندو. ٻارن تي برو اثر ٿو پئي تنهنجي صحت جو. توهان سڙو ٿا. توهان اسان تان سڙو ٿا پر مون کي فرق نه ٿو پئي. ماشاءالله دبئي ۾ پنجاب ۾ ٻهرين ٻهرين ملڪ دبئي يو ڪي جٿي ڪٿي اسان کي سٺو ريسپانس ملي ٿو اسان کي عزت ملي ٿي بس سنڌ جو ماڻهو تنقيد جام ٿو ڪري. اصل ۾ ميوزڪ جي ڄاڻ آهي سنڌ وارن کي گهڻي ۽ اوهان جيڪو سر ساز هي جيڪو ڪلام ڳايو ٿا نه اها سڌي سئين ڀڙوت آ. اسان کي فرق نٿو پئي توهين ڇا ٿا چئو. اسان کي عزت رب ڏني آ. چڱو پوء هلون ٿا. سنڌ سلامت ساٿ سلامت. وڃ وڃ اهڙا به فنڪار ٿيا آهن.